نوجوان ڪافي ويٺا آهن. جيئي سنڌ جيئي لطيف. لطيف منهنجو اسان جي سڄي عمر علم ادب ۾ گذري آ پر جيڪڏهن منهنجو ڪو زندگي جو ڪو محبوب ترين موضوع آ ته اهو لطيف ئي آ ۽ جيڪڏهن ڪنهن موضوع کي لطيف ماڻهو ته ناهي هڪڙو رڳو هو موضوع آ پورو هڪڙو دنيا آهي پوري ۽ جيڪڏهن ڪنهن شيء کي ڪنهن موضوع کي مون زندگي ۾ تمام گهڻي ۾ گهڻو ۽ بار بار پڙهيو آ پڙهڻ جي ڪوشش ڪئي آ سمجهڻ جي ڪوشش ڪئي آ ۽ ان جون نيون نيون معنائون هٿ ڪرڻ جي ڪوشش ڪئي آهي ته اهو به بيسيڪلي لطيف جو موضوع آهي. ڪيترا نوان نوان سوال اٿاريا ويا آهن جيڪي ههڙن مجلسن ۽ محفلن جو اهو ئي فائدو هوندو آهي جيئن اڪبر لغاري صاحب چيو پنهنجي ابتدائي ڳالهه ٻولهه ۾ ته هن قسم جي پروگرامن جو مقصد اهو به هوندو آهي ته هجوم نه هجن سنجيده ماڻهو هجن ۽ جيڪي هن قسم جي فڪري ادبي علمي ويهڪن مان تحقيق جا نوان نوان پاسا ڳولي لهن. مان پنهنجي ڳالهه ٻولهه کي ڪوشش ڪيان ٿو ته ٽن پاسن کان رکان توهان جي سامهون. هڪڙو ته لطيف جو عالمي تناظر ۾ اس ان جي اهميت ڪهڙي آهي. ٻي ته لطيف جي اوسر ڪيئن ٿي آهي. ان جي ٿاٽ جي فن ته ان جو غير معمولي آهي ۽ خود فن جي به ۽ ٽيون لطيف وٽ ڪهڙي ڳالهه نئين آهي دنيا ۾ هڪ لک چوويهه هزار چون ٿا پيغمبر آيا ته ان کان ڏهه گنا وڌيڪ شاعر دنيا ۾ آيا آهن ۽ دنيا ۾ شاعر حسين کان حسين پيا آهن دنيا ۾ ڪو ڇي ئي نه آهي دنيا ۾ حسين شاعرن جو ۽ جيسين انسان آهي تيستائين اهو تخليقي سفر جاري رهندو پوء هن ۾ ڪهڙي خاص ڳالهه آهي هن سڄي جهان جي شاعريء جي جهان ۾ آخر لطيف وٽ ڪهڙي شيء آ جنهن ۾ هو سڀني کان نرالو آ، منفرد آ ۽ مون ان تي ڪتاب به لکيو آ تفصيل سان هڪڙو پر هن تي منهنجو ٽيون پاسو آخري اهو هوندو ۽ اها منهنجي اڄوڪي گفتگو جو دائرو هوندو. لطيف جي باري ۾ لطيف شناسي جنهن کي چئون ٿا اسان مثال طور مرزا قليچ بيگ صاحب ڪتاب لکيو، سانگيء ڪتاب لکيو. مير عبدالحسين سانگي ۽ حقيقت اها آهي مان رستي ۾ آيس پئي دوست مون سان گڏ هو ته مان چيو مرزا صاحب وڏي پٽي ڪئي سانگيء سان تحقيق سڄي سانگي ڪئي پوء ڪچهرين ۾ ٻڌائيندو هو اچي مرزا صاحب کي مرزا صاحب پاڻ ڪونه ويندو هو هو لکي ويو لکڻ جو بادشاهه هو تڪڙو ڪتاب پهرين هي لکي ويو پوء رهجي ويو هن پوء لکيو تحقيق لاء باقاعده سانگي صاحب تمام گهڻي وڃي تحقيق ڪئي ماڻهن سان مليو روبرو وڃي ڪاڪي ڀيرومل تمام زبردست شيون لکيون ۽ دائود پوٽي صاحب لکيو ۽ ڄيٺمل پرسرام صاحب جا ڪافي مقالا آهن گربخشاڻي صاحب وڏو ڇال ڏنو هڪڙو لطيفيات ۾ جيڪڏهن وڏو ڇال جنهن ماڻهوء ڏنو سڀ کان پهرين ته اهو ڊاڪٽر گربخشاڻي صاحب افسوس ته ان جي حياتي ٿوري ٿي هو به لطيف جي عمر جيترو ئي ٻاهٺ سال ان جي عمر ٿي لطيف جي ٽيهٺ سال عمر هئي ۽ گربخشاڻي صاحب 17 سر پورا ڪري سگهيو ۽ ان کان مٿي پورا ڪونه ڪري سگهيو. علامه آء قاضي به پنهنجي خيال کان لطيف تي هڪڙي منفرد انداز سان ڪوشش ڪئي تحقيق ڪرڻ جي. گهڻا ماڻهو ان کي تڪراري بڻائين ٿا. اسان وٽ وري اها ٿوري علمي هلڪڙائپ به اچي وئي آهي ته ماڻهن جو گهربل قدر ڪرڻ جي بجاء اسان ماڻهن کي مثال طور علامه قاضي صاحب جو ڪمال اهو ته علامه قاضي صاحب چيو ته سر سهڻي سڀ کان آخر ۾ هئڻ کپي. هن جي رسالي ۾ سر سهڻي سڀني کان آخر ۾ آهي ۽ هو چئي ٿو ته لطيف جو جيڪو ارتقا ٿي آهي خيال جي ان ۾ سهڻي ان جو معراج آهي. هن پنهنجي خيال کان هڪڙو ۽ هن دنيا جي ڪارلائل جا خاص طور تي ۽ ٻيا معيار سامهون رکي ۽ علامه آء قاضي لطيف شناسي جا پنهنجي خيال کان هڪڙو پيش ڪيو ۽ دنيا جو وڏي ۾ وڏو شاعر هن کي قرار ڏنو پنهنجي حساب سان. ۽ ان کان پوء سائين جي ايم سيد جي ڳالهه ٿي ان پيغام لطيف ۽ سائين پاڻ لکيو آهي ته هي هن جي هماگير تشريح ناهي هي هن جي فقط هڪ تشريح آهي ته هو قومي شاعر ڪيئن آهي ان ڪري سائين پنهنجي پاڻ چيو آهي ته هن ۾ منهنجي ڪتاب ۾ هر شيء نه ڳوليو مان نقطو ئي هڪڙو کنيو آهي ۽ اهو تمام پنهنجي وقت جو اهم ڪتاب هو ائين پليجي صاحب افسوس لکيو نه پر پليجي صاحب لطيف شناسي ۾ هن جو وڏو ڪم آهي تمام تقريرن ۾ ليڪچرن ۾ هن وري جيئن احسان دانش پيش ڪيو ته انقلابي پاسو پيش ڪيو تنوير عباسي صاحب هن جا آرٽسٽڪ پاسا وڌيڪ کنيا مثال جيئن تهان چيو پئي سعيد ته عڪسي شاعري ته لطيف تنوير عباسي صاحب جو پورو ان تي مضمون لکيل آهي هڪڙو ته هن جي شاعري ۾ عڪس بندي ڪيئن ٿيل آهي هن جي شاعري جا فني پاسا ڪهڙا آهن. ائين تمام گهڻن ماڻهن لطيف سائين تي وڏو هيستائين ڪم ڪيو آهي ۽ نالا کڻڻ سان ڊگهي ڳالهه ٿي ويندي، ڳالهه مان نٿو ڪرڻ چاهيان. ڏسو شاعري جيڪا عالمي آهي، دنيا ۾ جيڪا شاعري آهي، جيڪڏهن هاڻي پهرين پاسي تي اچون جنهن ڳالهه ٿو ڪرڻ چاهيان، هومر آهي، 900 سال قبل مسيح جو شاعر آهي ۽ هن جي باري ۾ ٻي ڪا به خبر ناهي ته ڪير هو، رات رهندو ڪاٿي هو، اهڙو ماڻهو هيو به ڪونه هيو، انڌو واقعي هيو يا نه هو، ڇو ته ان جي باري ۾ تمام تڪراري ڳالهيون آهن. پر هومر هڪڙو ايڏو وڏو شاعر هو جنهن کان نه رڳو هومر جو دور ۽ يونان جا جيڪي چار وڏا عظيم شاعر ۽ ناٽڪ نويس آهن، سوفوڪلس ۽ يوريپيڊس ۽ ايرسٽوفينس، اسڪائلس ان کان اڳ جو هو، اهو ڪو به اهڙو نه هو جيڪو هن کان آجو ٿي سگهي. هومر جو ايڏو گهرو اثر آهي ۽ رڳو يوناني نه، ورجل، هوريس ۽ ويندي گريڪو رومن تهذيب سڄي هومر مان جنس لاء ڪونه سگهي. ايترو وڏو عظيم شاعر هو، ايترو ان جو امپيڪٽ هو، ان جي ٻولي، ان جو فن، پر هن جو ماخذ ڇا آهي، هن جو جوهر ڇا آهي؟ هڪڙو هن جا ٻولي جا ڪرشما آهن، منظر نگاري آهي، ڪيفيت نگاري آهي، منظر نگاري نه رڳو هومر جو ڪمال ڪيفيت نگاري ۾ به آهي. جڏهن هو يونانين جي بهادري، شجاعت، وطن دوستي، ويڙهه کي جيئن پيش ٿو ڪري ته ان ۾ جيڪا جيڪا جذبن جي جيڪا تخليق ٿو پيش ڪري، رڳو منظر ڪشي نٿو ڪري، ڪيفيت نگاري ٿو ڪري، ڪمال آهي. رزميه معنيٰ مجموعي طرح پاڻ چئي سگهون ٿا ته وطن دوستي ۽ رزميه شاعريء جو هڪڙو شاهڪار آهي هومر. اچو سنسڪرت شاعري ڀلا هندي شاعري اچون اسان ان زماني جي قديم شاعري ته سنسڪرت شاعري فزيڪل لو، انسان جو انسان سان پيار، ان جو بيباڪ اظهار، ان جو حسناڪ اظهار ان ۾ تمام وڏي غير معمولي درجي تي هئي. اسان ڏسون ٿا ته هندستان جي ۽ يوناني ۽ رومي تهذيب جي وچ ۾ اسان کي عربي اسلام کان اڳ جو دور ۽ ڇو ته اسلام کان پوء شاعري جو زمانو گهڻي ڀاڱي باب بند ٿيو ۽ ٻيا پاسا گهڻا اچي ويا، پر جيڪو اسلام کان اڳ جو دور آهي ۽ فارسي ڇو ته غزل جو جي شروعاتي عربي ٻولي کان ٿي آهي، فارسي هي جيڪو تان ادي چيو نه فردوسي عربن کي گهٽ ڏيکاريو آهي، هو اهو نه پيو چوڻ چاهي. فردوسي چئي ٿو ته اسان ايراني تهذيب جا ماڻهو، اسان هيڏا، اسان جي عظيم تهذيب، هي عرب گوهون کائڻ وارا، هنن جي اوقات آهي جو اسان کي اچي حملو ٿا ڪن. هو مسلمانن طرفان ايران تي حملي کي ائين سمجهي ٿو ته هڪڙي ايڏي دنيا جي عظيم ترين تهذيب کي هي عربن جي ڪهڙي اوقات آهي جو اسان کي اچي حملو ٿا ڪن. فردوسي ان پنهنجي ايراني تهذيب جو جيڪو ان جو جيڪو جيڪا گلوري آهي ان کي گلوريفائي ڪرڻ جي ڪوشش ڪئي آهي. پر هڪڙو پورو دور ملي ٿو جنهن ۾ خاص طور تي تصوف جي جيڪا شاعري آهي، رومانوي شاعري به آهي عربي ۾ تمام گهڻي، فارسي ۾ به تمام گهڻي آهي، پر تصوف جو پورو دور جنهن ۾ مثال طور ڪجهه نالا تمام وڏا آهن. شمس تبريز جي عام طرح شاعري جو ذڪر گهٽ ٿيندو آهي. شمس تبريز پاڻ به وڏو شاعر هو. شمس تبريز جو پنهنجو شاعري جو ديوان آهي وڏو، مون وٽ پيو آهي، مون ترجمو پڙهيو آهي ان جو. رومي ته وڏو شاعر هو ۽ رومي بنيادي طور تي نثر نويس هو. رومي بيسيڪلي مذهبي عالم هو، رومي شاعر نه هو. رومي تبريز جي مجلس ۾، محفل ۾ ۽ صحبت ۾ نثر نگار ۽ مذهبي عالم مان ڦري صوفي ٿيو ۽ شاعر ٿيو ۽ وڏي عمر ۾ ٿيو. رومي نوجواني ۾ شاعري ڪونه ڪندو هو. وڏو شاعر تمام ۽ وڏي روايت آهي هڪڙي. ان کان پوء اسان ڏسون ٿا ته يورپي نشاط ثانيه گريڪو رومن تهذيب جي زوال کان پوء ۽ وري عربن جي عروج ۽ ايران جي عروج کان پوء وري جڏهن يورپ ۾ ٿا ڏسون نئين سر سجاڳي جو دور آيو ته تان ڏسو ٿا ته اتي وري مثال طور بوڪيشو، ان کان به اڃا اڳ ڊانٽي جنهن ڊوائن ڪاميڊي لکيو، جنهن تي ان کي وري ڳوٺ نه موٽي سگهيو پنهنجي فلورنس، ۽ هڪڙو دور آيو جنهن ۾ ڪلاسيڪل دور، پوء نيو ڪلاسيڪل دور، پوء رومانٽڪ ايج آيو. سبب ڇا آهي ته ڪلاسيڪل دور جيڪو هو ان ۾ گهڻي ڀاڱي ديوتائن جا قصا هوندا هئا. شاعري جو مطلب هوندو هو ته ماڻهو شاعري جو موضوع نه هو. انسان شاعري جو موضوع نه هو. انسان ڪا شيء آهي جنهن تي ماڻهو شاعري ويهي ڪندو. شاعري جو مطلب هوندو هو ته يا ته خدائن جا قصا بيان ڪبا يا بادشاهن جا جاه و جلال بيان ڪبا ۽ جيڪڏهن رزميه شاعريء ۾ ڪي انسان پيش ڪبا ته به غريب پيش نه ڪبا، اهي سورما به بادشاهه سورما پيش ڪبا، وڏن حڪمران طبقن منجهان چونڊي سورما پيش ڪبا، ماڻهوء مان به عام ماڻهو شاعريء جي شان وٽان موضوع نه هو. هزارين سالن تائين شاعري معنيٰ يا خدا يا ديوتا يا بادشاهه يا شهنشاهه ۽ جي سورما به ته اهي به ان طبقي منجهان انهن جا ماڻهو، ٻئي جي وس جي ڳالهه نه هئي. مثال جيئن اسان وٽ سمنگ چارڻ ۽ ڀاڳو ڀانا تمام هڪڙا غير معمولي اسان وٽ رزميه شاعري جو هڪڙو عظيم دور هو جنهن جا شاعر آهن چارڻ اسان وٽ ڀان ڀٽ جام هوندا هئا انهي ۾ به توهان ڏسندؤ ته ان ۾ جو گلوريفائي رزميه شاعري ۾ ڪيل آهي اهو گهڻي ڀاڱي ته دودو ڪيئن وڙهيو ظاهر آهي سڄو اهو دور آهي يورپ ۾ رومانٽڪ شاعري آئي، رومانٽڪ شاعري جو موضوع ڪهڙو کڻي آئي؟ هوء هڪڙو موضوع کڻي آئي، دور کڻي آئي، جنهن چيو ته خدائن تي گهڻي شاعري ٿي، بادشاهن تي گهڻي شاعري ٿي، تخيل جي شاعري به گهڻي ٿي، انسان جي جيڪا فطري آزادي آ، انسان جيئن واقعي محسوس ڪري ٿو، انسان ان جو اظهار ڇو نه ڪري؟ ۽ ان جو اظهار ڇو نه ڪري آزاديء سان ۽ حسناڪيء سان ان ان تصور ان رويي انگريزي شاعري ۾ فرانس جي شاعري ۾ ۽ مغرب جي شاعري ۾ رومانٽڪ ايج کي آندو ۽ اهي رڳو شاعر نه ها اهي نقاد به هئا مثال طور ورڊس ورٿ رڳو شاعر ٿوري هو ورڊس ورٿ نقاد به هو ڪولرج ته نقاد به هو ۽ هڪڙو پورو دور تان ڏسندو ته هو کڻي آيا شاعري ۾ بولو فرينچ تمام گهڻو هڪڙو پورو دور آيو ٽائيم گهٽ آ هلو ڏئي وٺي ڇا هو ان ۾ ڏئي وٺي اهو ته شاعري جو مطلب آ انسان انسان سان پيار ڪيئن ٿو محسوس ڪري اهو ڀلا اظهار ڪجي هاڻي ديوتائن ۽ بادشاهن ۽ سورمن جي جاء تي انسان انسان سان پيار پنهنجي ڳالهه پيو ڪري ٺيڪ ماڻهو اهڙو ئي هجي جيڪو آهي هي سماج اهڙو ئي هجي دنيا اهڙي ئي هجي انسان به ساڳو ئي هجي رڳو ايترو ڪري جو گهٽ ۾ گهٽ جيڪو محسوس ٿو ڪري ان جو برملا اظهار ڪري سگهي اها رومانٽڪ ايج جي شاعري آهي Lord Byron, Shelley, Keats, John Donne, وڏي هڪڙي قطار آهي، ورڊس ورٿ، وڏو هڪڙو ڪولرج دور آيو پورو. وري هڪڙا ٻيا ماڻهو آيا، مان ٻڌائڻ چاهيان ٿو ته هي ڇا ۾ اهم آ. هاڻي ان کان پوء ته ظاهر آ ته يورپ ۾ دور جيڪو پوء آ، لطيف ارڙهين صدي جو آ، 1699 ۾ هن جنم ٿيو آ، معنيٰ فرينچ انقلاب کان سئو سال اڳ لطيف سائين جنم ٿيو آ 1752 جيڪو ارڙهين صدي جو عروج آ معنيٰ تقريبن مڊ آف the century ايس انهي ۾ لطيف سائين پنهنجي شاعراڻي وڏي عظمت سان سامهون اچي ٿو what was new in هم هن وٽ ڪهڙي نئين ڳالهه هئي تصوف پهرين به هو رزميه شاعري پهرين به هئي ديوتائن جا قصا پهرين به هئا بادشاهن جي ثناخواني پهرين به هئي انسان جو انسان سان فزيڪل لو پهرين به هو انسان جو انسان سان احساساتي پيار جو اظهار اهو رومانٽڪ ايج ۾ به هو ايران فارسي ۾ به هو عربي ۾ به هو دنيا جان شاعري ۾ هو ۽ ماڻهو پور پچائي ويهي زندگي هيئن هجي هيئن هجي هيئن هجي خيال خواب پيش ڪري اهي شاعري جو ڪم آهي خوابن جي اڻت شاعري جو ڪم آهي نئين ڳالهه ڪهڙي لطيف ڇا ۾ نئون آهي ۽ اها ڳالهه مان هتي ڪري پوء انهيء ڪندس ٽئين ڀاڱي پنهنجي گفتگو ۾ لطيف وٽ ڪمال اهو آهي ته لطيف پنهنجي شاعريء ۾ ٻه غير معمولي ڪم ڪيا هن جي فن کان علاوه ٿو چوان هينئر فن ته هن جو اهو الڳ موضوع آهي لطيف هڪڙو نئون انسان تخليق ڪري ڏيکاريو پنهنجي شاعريء ۾ انسان جيڪو موجود آ هي اهو انسان ڪنهن ڪم جو ناهي. هي جيڪو موجود انسان جو خيال آ، موجود انسان جو احساس آ، موجود انسان جو رويو آ ۽ موجود انسان جون خواهشون آهن ۽ هن موجود انسان جا جون ڪيفيتون آهن اهي ڪافي ناهن. لطيف هڪڙو ٽوٽلي نئون هڪڙو انسان پنهنجي شاعريء ۾ اهڙو انسان نه تاريخ ۾ اڳ ۾ هو نه اڄ تائين دنيا ۾ آهي انهي ڪري ته شاعري عظيم آهي. هر زماني جو انسان سوچيندو ته اهڙو ٿجي ان جي ويجهو ٿجي. لطيف جيڪا هائپوٿيسس جيڪو هڪڙو تصوراتي انسان ڪريئيٽ ٿو ڪري ۽ انهي ۾ منهنجي هڪڙي پنهنجي جيڪا اوريجنل تحقيق آهي اها جيڪا مون پنهنجي ڪتاب ۾ لکي آهي اها اها آهي ته هي جيڪي 30 سر آهن اهي تمثيلون آهن، انهي ۾ استعارا آهن، ان ۾ علامتون آهن، ان کي ائين ئي وٺڻ کپي، ياد رکڻ کپي ته سهڻي اهڙي نه هئي، ماروي اهڙي نه هئي، سسئي اهڙي نه هئي، راء ڏياچ اهڙو نه هو، تماچي اهڙو نه هو، نوري اهڙي نه هئي، ليلان اهڙي نه هئي، چنيسر اهڙو نه هو، رامڪلي ۽ کاهوڙي جا سنياسي ۽ جوڳي اهي اهڙا ڪونه ها. اهڙا ماڻهو دنيا ۾ آهن ئي ڪونه، روء زمين تي ڪونهن ۽ ٿي سگهن نٿا. ها، انهن جي ويجهو وڃي سگهجي ٿو. اهڙو ٿيڻ جي ڪوشش ڪري سگهجي ٿي. ۽ لطيف، دراصل مان اهو ٿو چوڻ چاهيان ته لطيف جا هي سڀئي جيڪي 30 ئي سر آهن، اهي هڪڙي ان انسان جون شڪليون آهن. جي اهو ڪلياڻ، سرمستي ۽ ڪيف حاصل ڪرڻ چاهيندو ته ڪلياڻ وانگر عاشق ٿيندو. جي اهو درجا پاس ڪرڻ چاهيندو ان ڪلياڻ تائين پڄڻ جا ته ايمن ڪلياڻ مان جي جيئن هن ڪردار پيش ڪيا آهن ائين پيش ڪندو. جي هو مثال طور پنهنجي عشق ۾ مسلسل سفر ۽ پنڌ ڪرڻ چاهيندو ۽ غير معمولي ته سسئي جا پنج سر اٿس. جي هو عش عاشقي ۽ محبت ۾ ان معراج کي رسندو جتي سهڻي پڳي، جتي هوء قربانيء کي ڪجهه سمجهي ئي نٿي ته اهو ائين هوندو. جتي هو پنهنجي ذات جي نفي ڪري ۽ ذات جي نفي معنيٰ ڇا؟ ان کي چئبو آهي فلاسافيڪل ٻولي ۾ آلٽروزم، Altruistic Philosophy، جيڪا قديم يونان کان وٺي هندي زماني کان وٺي اها هت رهي آهي. معنيٰ ماڻهو کي دنيا جي، سماج جي، زندگيء جي ڪا به شيء مجبور نه ڪري سگهي، مڪمل طرح آجو انسان. نه گهر، نه اولاد، نه سماج، نه خدا، نه خوف، نه لالچ، نه وڃائڻ جو خوف، نه حاصل ڪرڻ جي تمنا. هڪڙو مڪمل طرح لبريٽيڊ انسان، مڪمل طرح هڪڙو آجو انسان، آزاد انسان، هلڪو انسان هلي سگهي پنهنجي مرضي سان. لطيف جا رام ڪلي جا سر اهي هن رکاوڙ جا ڪردار اهي آهن. ۽ مان سائين کي پئي چيو ڏهر جنهن جي سرمد ڳالهه ڪئي منهنجو ڏاڍو منهنجو فيورٽ سرن مان سر آهي. ڏهر چئبو آهي ٻن ڀٽن جي وچ ۾ جيڪا جاء هوندي آهي ان کي چئبو آهي. ۽ سر ايڏو حسين اٿس اهو ننڍو آهي ته ڪنهن زماني ۾ هتي پاڻي هوندو هو ته آبادي هوندي هئي، هاڻي پاڻي ويو هليو، هاڻي ڏهر چئبو ئي سڪي کي آهي، جڏهن ڦٽ ٿي ويندي آهي ته پوء لطيف جو پورو سر ان ڪنڊي سان تخاطب آهي، گفتگو آهي، اڳي ٻڌائي حالتون ڪيئن هونديون، هاڻي ڪيئن آهن، تون ڪيئن ٿو محسوس ڪرين. ڪنڊي جي سڪل ڪنڊي جي احساس کي لطيف محسوس ڪري ٿو، ان کي پيش ٿو ڪري. ماڻهو ته پري جي ڳالهه آهي، پکي ته پري جي ڳالهه آهن، جانور ته پري جي ڳالهه آهن، فطرتي ماحول ته پري جي ڳالهه آهي، هو جيڪو ڪنڊو سڪي ويو آهي، انهيء پاڻي به ڏٺو هو، انهيء ساوت به ڏٺو هو جهان، هاڻي هو ڪيئن ٿو ڪيفيت، هو لطيف کي ان جي ان ان ڪنڊي جي به ڪيف جي ۽ ڪيفيت جو ايڏو احساس آهي، ان سان گفتگو ٿو ڪري، ڪچهري ڪبي آهي جيئن باقاعده ڪچهري ڪجن پاڻ ۾ ويهي. ڇا نئون اٿس؟ نئون ان ڳالهه ۾ آهي لطيف سائين هڪڙي شيء ۾ دنيا ۾ سڀ کان مٿي آهي، اها اها آهي ته اهڙو انسان عالمي شاعريء ۾ ڪنهن به ڪريئيٽ ڪري پيش نه ڪيو آهي جيڪو هن پيش ڪيو آهي. ان ۾ عظيم آهي ۽ اهو هن جو ڪمال آهي. مان اچان ٿو ته اهو ماڻهو ڪهڙو آهي، ان جا ڪجهه خصلتون، ڳالهيون، ڊگهي ڳالهه ٿيندي، وچين ڳالهه مان اچان. ڇا لطيف کي اوچتو خبر پئجي وئي ته سڀ ڪجهه ائين ٿيندو آهي؟ ائين نه آهي. لطيف هڪڙو تمام متحرڪ ماڻهو هو. لطيف هڪڙو گهر ۾ ويٺل ماڻهو نه هو ۽ ڀٽن ۾ رڳو واري تي ڪونه ويٺو هوندو هو. لطيف جي ننڍڙي عمر هوندي ته پنهنجي پيء سان شاهه حبيب سان گڏ تمام گهڻو سفر ڪندو هو. ٺٽي ويندو هو، اتي دوست هئس شاهه حبيب جا سڀ وڏا جيڪي عالم هوندا هئا. هي درازن جا جيڪي فاروقي ها، هي صاحب ڏنو فاروقي جيڪو سچل جو ڏاڏو هو، هي فاروقين سان هن جو وڏو خانداني تعلق هو. اتي سچل جو لطيف سائين جو پيء ايندو هو، هي پٽ ان جو ننڍو ٻار ان سان گڏ ايندو هو ۽ تمام گهڻين جاين تي ويندو هو. سيد هونئن ئي هيا، ان ڪري هنن جو دائرو وسيع هوندو هو. ٿر تائين ويندو هو هن جو والد صاحب ٻاروتل ۾ سفر ڪيائين ۽ لطيف پنهنجي ننڍي ڄمار ۾ مثال طور لطيف جو دور مغلن جي زوال جو دور آهي. لطيف تمام پڙهيل ماڻهو به هو. هاڻ ڪتاب پڙهڻ جو ٿوري نه ته مڪتب وڃي پڙهيو هو، ائين سائين جي ايم سيد ڪونه پڙهيو هو اسڪول ۾، راشدي صاحب ڪونه پڙهيو هو، ائين اهو معيار ته ڪونه رکبو. لطيف جو دور اهو دور آهي جنهن ۾ ڪلهوڙن جو دور جو ڪرائسس جو دور آهي، مغلن جي زوال جو دور آهي ۽ لطيف کان اڳ ۾ اورنگزيب جو دور هڪڙو ڀيانڪ دور هو. دارا شڪوه کي ۽ پنهنجي سرمد کي جيئن ماريو ويو ۽ لطيف جي پنهنجي نوجوانيء ۾ ملاقات ٿي آهي جهوڪ واري شاهه عنايت سان. لطيف سائين ان جي سان ملڻ ويو آهي. لطيف سائين جي ملاقاتون ٿيون آهن ميين شاهه عنايت سان نصرپور واري سان جيڪو هن کان اڳ جو تمام وڏو عظيم شاعر آهي ان سان ملاقاتون آهن. لطيف سائين جي کان اڳ ۾ خاص طور تي چار شاعر اهڙا آهن جيڪي تصوف جي جيڪو اهو دور تصوف جي شاعري جو آهي جيڪي تصوف جي شاعري زمين سڌي ڪري چڪا هئا ۽ سنڌي تصوف چٽو ڪري چڪا هئا. ياد رکڻ کپي تصوف جون روايتون تمام گهڻيون آهن. تصوف جي هڪڙي پنهنجي سنڌي روايت به آهي ۽ ان تي الڳ ڪم ڪرڻ کپي. مون پنهنجي ڪتاب ۾ هڪڙو باب لکيو آهي ته تصوف جي سنڌي روايت ڪهڙي آهي. مثال طور قاضي قاضن کان گهڻو اڳ بابا فريد جنهن کي پنجابي جو شاعر سمجهيو وڃي ٿو جيڪو آهي يقينن پر آغا سليم صاحب تحقيق ڪري ڪتاب لکيو ۽ ٻڌايو ته دراصل سنڌي جو سڀ کان وڏو قديم ڪلاسيڪل رڪارڊ تي پهريون شاعر بابا فريد هو جنهن دوهن جو ڪتاب ڇپيل آهي ۽ توهان ڏسو ته قاضي قاضن ان کان پوء شاهه لطف الله قادري ان کان اڳ ۾ لطيف سائين جو تڙ ڏاڏو شاهه ڪريم بلڙي وارو جنهن چيو پاڻياري سر ٻهڙو جر تي پکي جيئن اسان سڄڻ تيئن رهيو آهي روح ۾ تمام وڏو شاعر هو ۽ شاهه لطف الله قادري تمام وڏو شاعر هو لطيف سائين جي شاعريء ۾ تمام گهڻيون سٽون آهن جيڪي بلڪل عين لطف الله قادري جي شاعري مان کنيل آهن بابا فريد جي شاعري مان کنيل آهن ۽ ڏاڏي جي شاعري مان کنيل اٿس ڪافي سٽون ۽ ان کان سواء ميون شاهه عنايت هي جيڪي داستان ۽ سر لطيف پنهنجي گهڙي ٺاهي پيش ڪيا آهن ان کان اڳ ۾ ميون شاهه عنايت پيش ڪري چڪو هو ٺاهي جوڙي شڪل بيهاري چڪو هو ها ميون شاهه عنايت وٽ ٿاٽ اهو ناهي فن اهو ايڏو ناهي جنهن ليول تي پهتل لطيف سائين آهي پر ان کان اڳ ۾ قالب ٺهيل هو گهٽ ۾ گهٽ هڪڙو ٿانء ٺهي چڪو هو هڪڙي شڪل وٺي بيٺو هو. ۽ لطيف سائين تي رڳو سنڌي شاعري جو اثر نه هو، جيئن دوستن چيو ته مثنوي رومي بلڪل ان جا شاهديون ملن ٿيون، اهو منهنجو الڳ وري موضوع آهي، هينئر موضوع نه آهي، مون پنهنجي ڪتاب ۾ ڪوشش ڪئي ڳالهه جي ته هو ڪي ماڻهو چون ٿا ته رومي کان ايڏو متاثر هو ڄڻ ته رومي جو پرتوو هو، رومي کان هي تمام وڏو شاعر آهي، منهنجو مطلب اهو ناهي ته رومي ننڍو شاعر آهي، رومي ته خود وڏو شاعر آهي تمام، رومي اهو شاعر آهي جنهن تي ڊاڪٽر هيگل جهڙي فلسفين جي فلسفي ڪتاب لکيو مقالو لکيو جنهن متعارف ڪرايو هو بيسيڪلي رومي کي مغرب ۾ پوري دنيا وڃو مغرب ۾ نالو ئي رومي جو آهي سبب ته ان تي هيگل جهڙي ماڻهو لکيو پر ملن ٿيون ان ۾ جي شاعري ۾ ميران جون سٽون ملن ٿيون ان جي شاعري ۾ پورو جيڪو دور آهي هندي شاعري جو ان دور جا اثر ملن ٿا معنيٰ اسلامي تصوف هندي ويدانت اهي سڀئي شيون لطيف جي شاعريء ۾ ۽ لطيف سائين پاڻ سفر ڪندو هو هندستان تائين، راجستان تائين ته اتي جي ڍاٽڪي شاعري، اتي جي جيڪا مقامي ٻين ٻولين جي شاعري آهي، اهي اثر هن جي ٻوليء تي، شاعريء تي موجود آهن. ۽ لطيف جو ڪمال اهو آهي ته لطيف دراصل ان سنڌي تصوف جي شڪل کي ايڏو ته نئين انداز سان پيش ڪيو، جنهن کي مان چوان ٿو ته انهي ۾ تصوف به آهي. لطيف تصوف کان تمام ٽرانسينڊ ڪيل ماڻهو آهي. مان صرف هر نقطا چار پنج آهن مان هر نقطي تي ڀلا هڪڙو هڪڙو بيت ڳالهه سمجهائي ڳالهه پوري ٿو ڪيان. لطيف سائين هن دنيا کي سمجهي ڪيئن ٿو؟ هن انسان جيڪو نئون انسان ڇو ٿو پيش ڪري؟ چئي ٿو ڪني ڪامڻ ڪيا آهي ڪيئن ڀنڀولين ڪرها. لطيف سائين چئي ٿو ته هي جيڪو ماڻهو جيڪو اسان تهان جهڙو ماڻهو آهي جيڪو عام ماڻهو آهي جيڪو زمانو ماڻهو آهي عام ماڻهو لطيف هن کي چئي ٿو ڪني ڪامڻ ڪيا آهي تو تي ڪنهن جادو ڪيو آهي. تون ڪيئن تنهنجي وک ئي اها ناهي، تنهنجو وڙ ئي اهو ناهي، تون اهو آهين ئي ڪونه، تو ۾ ته ڪا شيء آهي ڪونه، تو ۾ خوشبو اها ناهي، تو ۾ هڳاء اهو ناهي. ڪني ڪامڻ ڪياء ڪيئن ڀنڀولين ڪر ها. ۽ سائين اٺ کي رڳو هن سسئي ۾ پيش ڪيو آهي ويري طور، وري کنڀات ۾ ۽ ٻين صورت ۾ اٺ جون ايڏيون حسين شڪليون پيش ڪيون اٿائين جن جو مثال ناهي. مومل تمام بلڪل مومل راڻي ۾ خاص طور تي. دنيا جي شاعري ۾ مثال ناهي ته ڪا عاشق پنهنجي معشوق کي چوي ته آء راڻا رهه رات ته توکي پيار ڇا ڏيندس اهو ته موضوع ئي ناهي تنهنجي چانگي کي چندن چاريان دنيا ۾ تصور ڪونهي ته جنهن چانگي تي چڙهي ايندي ان کي مان ان جون حاضريون ڀريندس ان کي مان چندن ته پوء تنهنجي ته ڳالهه ئي ڪونهي ها دنيا ۾ تصور ناهي ڪني ڪامڻ ڪياء ڪيئن ڀنڀولين ڪرها هاڻي غور سان ٻڌيوس ائين ڇو ٿو تو تون ڇو ٿي ويو آهين ائين؟ لطيف چئي ٿو، اکين مٿي اکيو، اکيو ڏس ناهي جيڪو چاڙهبو آهي، اسان وٽ يا گهوٽ پائيندو آهي يا نالو نٿو کڻان. ها ڪني ڪامڻ ڪياء ڪيئن ڀنڀولي ڪرها، اکين مٿي اکيو، پڙ ۾ پير گٺاء. چئي ٿو تون اصل ۾ جيڪو هلين پيو زندگيء ۾ ۽ سمجهين پيو سفر پيو ڪرين تون اصل ۾ پير پيو گسائين پنهنجا. تون هلين ڪونه پيو. ڪمال جي ڳالهه آهي. هلڻ ۾، سفر ڪرڻ ۾ ۽ پير گسائڻ ۾ فرق آهي. بي معنيٰ پنڌ پير گسائڻ آهي ۽ بامعنيٰ پنڌ جيڪو سفر توهان کي اڳيان وٺي وڃي اهو چئبو آهي سفر ۽ اهو انهي ڪري آهي جو تنهنجي اکين جي مٿان جهال جا کوپا چڙهيل آهن. وڳ ڪوسريا آهي، ٻڌو جيئن گهاڻي وئين. وڳ ڪير آ؟ وڳ وري اهڙا ئي اٺ ٻيا، اهو وڳ نه آهي. ڀلا اهڙا ئي ڏهه اٺ ٻيا هجنس، ڇا اهو وڳ ٿيو؟ نه، وڳ معنيٰ اها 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 نظر جيڪا تنهنجي اکيو چڙهڻ جي ڪري ڍڪجي وئي آهي. اها ديد، اها دانش، اهو ويزن، اهو آدرشي خيال جيڪو تنهنجي اکين جي مٿان کوپا چڙهڻ جي ڪري ڪٺيس ڪويڄن تن طبيب نه گڏيا. توسان ڇو ٿيو آهي ائين؟ ڇو ته تون اصل ۾ توکي طبيب مليو ئي ڪونه، ويڄ مليو ئي ڪونه. ڪٺيس ڪويڄن تن طبيب نه گڏيا. ڏيئي ڏنڀ ڏڏن، پاڻ ڏيل ڏکويو. مان ڳالهه کي پر ڏسو ان معنيٰ ڏسجو ان جي. جيڪو جسم کي ڏنڀ ڏي اهو ته ڇٽي ويندا ٻن ڏينهن ۾. لطيف نه پيو ڳالهه ڪري اها. لطيف ٿو ڳالهه ڪري ان ڪويڄ جي جيڪو اسان جي روح کي ڏنڀ ٿو ڏي. جو خيال کي ڏنڀ ٿو ڏي. جيڪو اسان جي تصورن کي ڏنڀ ٿو ڏي ۽ جيڪو اسان جي زندگي جي جوهر کي ساڙي ڇڏي ٿو. ۽ ماڻهو اهو بچي ئي ڪونه ٿو. انهي ڳالهه ٿو ڪري. ڏيئي ڏنڀ ڏڍن پاڻان ڏيل ڏکويو. ۽ اهڙا به تمام گهڻا بيت اٿس جنهن مان خبر ٿي انڌا اونڌا ويڄ. هاڻي هي ڳالهه ٿو ڪري جيڪي هي زماني جو موجود شعور آهي. اهو ويڄ ڪو فرد نه آهي. اهو ويڄ ڪو اڪيلو ماڻهو نه آهي. اهو ويڄ هن زماني جي ايگزسٽنگ جهالت آهي. چئي ٿو انڌا اونڌا ويڄ کل ڪڄاڙيا کائين، کل کي ڏنڀ هڻبا آهن نه، جيڪو ڏنڀ هڻندو آهي کل کي ان کي چئبو آهي ڪڄاڙيا معنيٰ پورا طبيب ڄاڻي ڪونه ٿو، انڌا اونڌا ويڄ کل ڪڄاڙيا کائين، اسان ڏکي ڏيل ۾ تون پيارين پيڄ، تو وٽ ته ڪا شيء آهي ڪونه، مان اڳي ئي ڏکري آهيان، اڳي ئي اڀري آهيان، مون ۾ اڳي ئي ساهه ڪونهي ۽ تون کي تون مون کي وري جيارڻ لاء وري پيارين پيو پيڄ، سوري تني سيج مرڻ تني مشاهدو. ته نقطو منهنجو اهو آهي ته لطيف هن موجود دنيا جي موجود سمجهه کي ڪافي نٿو سمجهي نئين انسان جي لاء ۽ لطيف اها سمجهه ڪريئيٽ ڪري ٿو ڏيکاري پنهنجي شاعريء ۾ ته هي دڳ آ جنهن دڳ سان تون نئون ماڻهو ٿي سگهين ٿو. ٽائيم هجي ها مان توهان کي جام بيت ٻڌايان هن جا. اڳيون نقطو هلو سمجهي ويو ماڻهو ته پر هي ڪافي ناهي پوء ڇا هو جيڪو لطيف جو آدرشي انسان آ ان جي ٻيو منزل ڪهڙي آ؟ ٽرانسفارميشن ڪيئن ٿي ٿئي ان جي؟ اهو ماڻهو اهو آهي جيڪو عاشق آهي. بنا عاشق جي دراصل ماڻهو ٽرانسفارم ٿي سگهي ئي نٿو. بنا عاشقيء جي ماڻهو ٽرانسفارم ٿئي اهو ممڪن ئي ناهي. مان صرف توهان کي ٻه ٿو بيت ٻڌايان مان توهان ان جي ٽرانسفارميشن ڏسو ڪمال جي. ڪيڏا سادا مثال آهن زندگي جا عام اسان مان هر ڪو لنگهندي ضرور ڏسندو آهي. صدين کان پيو ڏسي، ڪنهن کي خبر اندازو ٿيو ته اهڙا مثال به ڏبا آهن شاعري ۾. دڌا تون نه ڌئين، دڌو چئبو آهي ڪوئلن کي. جيڪي ڪوئلا ان کي چئبو آهي دڌو، لاڙ جي ٻولي آهي ته ان ڪري هتي اتر ۾ اسان وٽ گهٽ استعمال ٿيندي آهي. دڌا تون نه ڌئين، هو جيڪو ڌوڻ ۾ جيڪو ڪوئلا پيا آهن، جيڪي ٻرن ٿا، چئي ٿو لطيف سائين ان کي دڌا تون نه ڌئين. آ هاڻي دڌو ڪهڙي شيء آهي جيڪو ٻري نٿو، ڪوئلو. دڌا تون نه ڌئين، آڳ اوڏو نه وڃين، الا جي عشق جا سيتان تون نه سهين، اڀو ائين چوين آئون آڳڙيو آهيان. تون وري دعويٰ پيو ڪرين ته مان آڳڙيو هاڻي اتي ڪمال ڏسو عاشقي هي يمن ڪلياڻ جو بيت آهي لطيف عاشق کي اهو منهنجي تحقيق اوريجنل تحقيق آهي مون پنهنجي ڪتاب ۾ لکيو آهي ته لطيف روء زمين جو واحد شاعر آهي جيڪو عاشق کي يا معشوق کي جيڪو به عشق جي نسبت اهي ان کي سونهون قرار ڏي ٿو. اها نئين ڳالهه آهي هڪڙي. توهان کي نه ملندي شيڪسپيئر ۾، گوئٽي ۾، توهان کي هوريس ۾، توهان کي بولو ۾، توهان کي هومر ۾، توهان کي رومي ۾ ڪٿي به نه ملندي. اهو سونهون هجي. دڌا تون نه ڌئين. آڳ اوڏو نه وڃي، الا جي عشق جا سيتان تون نه سهين، اڀو ائين چوين آئون آڳڙيو آهيان. پوء ڇا ڪري ڀلا؟ چئي ٿو ته سر سانداڻ ڪري، هاڻي شرط ٻڌجو ان جا، سر عاشقي جا شرط ٻڌجو ان جا، سر سانداڻ ڪري پڇج گهر لوهار جو. لوهار جو تون پڇ به نه، عاشق ٿيڻ ته اڃا تمام پري جي ڳالهه آهي، لوهار جو گهر به نه پڇجانء ان جو، ان جو ڏس نه پڇجانء پتو، ڇو ته تنهنجي وس جي ڳالهه ناهي. سر سانداڻ ۽ سانداڻ جي معنيٰ سمجهو ٿا، جنهن جي مٿئون رکي ڌڪ هڻبا آهن. ها سر سانداڻ ڪري پڇج گهر لوهار جو. ڌڪن هيٺ ڌري مان گڏينئي رڪ سين. جڏهن توکي زندگي جا عاشقي جي پنڌ جا ڌڪ لڳندا ۽ پوء تو ۾ ۽ رڪ ۾ فرق نه رهندو تڏهن تون عاشق ٿيندين. ٽرانسفارميشن هلو عاشق پوء عاشقي جي ڇا ڪا عاشق جي ڪا مخصوص منزل آهي؟ عاشق ٿي ويو ماڻهو ڀلا لطيف جي اها انهي ۾ ڏسو نه اسان کي ٻڌائڻو پوندو تحقيق اها آهي ته اسان کي ٻڌائڻ ته لطيف ڇا ۾ نرالو آهي دنيا ۾ انهي شيء ۾ نرالو آهي اهڙي ڳالهه روئي زمين تي ڪنهن نه ڪئي آهي ڪهڙي ته عاشق هجي ۽ ان جي ڪا منزل ئي نه هجي اها ڪهڙي ڳالهه آهي لطيف وٽ عاشقي مسلسل سفر جو نالو آهي. ان جي سامهون منزل هڪڙي هيج شيء آهي. منزل هڪڙي تمام هڪڙي خسيس شيء آهي ۽ توهان ڏسو ته سسئي جا پنج ئي سر ائين آهن. مان کي جام بيت ٻڌائي سگهان ٿو، مان منو حافظ آهيان لطيف جو، مان توهان کي توهان کي سهڻي ٻڌائي سگهان ٿو ڪي توهان کڻندا هلو. ٽائيم ڪونهي، ٽائيم ڪونهي، هلو هلو نيڪسٽ ٽائيم جس پر مان ڳالهه پوري ٿو ڪيان ته توهان ڏسندو ته دراصل سفر مسلسل. عمر سڀ عشق سين پنهون جي پڇن. عمر سڀ عشق سين هاڻي جي اتي ڪو ٻيو شاعر هجي ها وڏو ئي سهي پر لطيف جي پائي جو نه هجي ها ته لفظ مٽائي ها. اصل راز هڪڙي لفظ ۾ آهي سهي بيت جو. عمر سڀ عشق سين پنهون جي رسن نه پنهون جي پڇن. ڇو ته هن جي دفتر ۾ اها ئي منزل آ ته جيڪڏهن عاشقي ۾ توهان ان جون پڇائون ڪندا رهو ۽ اهو سفر در سفر ڪندا رهو ته اها ئي توهان جي منزل آ ٻيو توهان کي کپي ڇا؟ عمر سڀ عشق سين پنهون جي پڇن، ريس ريزاليون تن سين ڪڄاڙي لئه ڪن، وڏا طالع تن جا مارڳ جي مرن، انهي ۾ خود قياسيء جو، دانهون ڪرڻ جو، پٽڪو ڪرڻ جو ته ڪو سوال ئي ڪونهي، ڇاڪاڻ ته اها ئي منزل آ ماڻهو کي ملي وئي ۽ ٽرانسفارميشن توهان ڏسندؤ ته پنهون ائين سسئي پنڌ ڪري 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 آخر ۾ چئي ٿي ڇا جو پنهون پنهون کان هوء بي نياز ٿي ٿي وڃي. جيڪا مون ڳالهه چئي نه ته هوء لبريٽ ٿي ٿي وڃي. پنهون پنهون ٿي ڪريان آئون پڻ پنهون پاڻ. هاڻي پنهون ڪا خارجي شيء ڪونه رهيو آهي. هاڻي پنهون هڪڙي مقام آهي، هڪڙي سطح آهي، هڪڙي ليول آهي جيڪا هن جي اندر ۾ موجود آهي ۽ هوء هر وقت محسوس ٿي ڪري ته پنهون ته اهو ئي هو جيڪو مون کي مليو باقي ٻيو پنهون ٻيو پنهون ڇا هجي ها. ۽ توهان ڏسندؤ ته سهڻي ۾ مثال طور سهڻي سڄي هڪڙي هڪڙي ته بظاهر هڪڙي هڪڙي ظاهر آهي ناٽڪ آهي هڪڙو ڊرامو آهي پورو هڪڙو شاعري جو هڪڙو پورو انداز آهي جنهن ۾ نڻان وڏي جيڪا آهي اها ساڙلي درياء ۾ چاڙهو ڪچو گهڙو وجهيس دوکو ڪري هن کي خبر پئي ته هاڻي ڇا ڪيان چيائين جيڪو ٿيو خير جي ڳالهه آهي ٽپي ٿي پوان سڀ ٿي ويو هڪڙو ئي بيت آ سهڻي ۾ ۽ مان اڳئين دفعي اڪبر سان ڪچهري به ڪئي لطيف سائينء جي هر سر ۾ هڪڙو ئي راز جو بيت آ بيسيڪلي جنهن کان اهو گسي ويو اهو سمجهه نه ايندو پورو سر ۽ اهو تان ڏسندو سهڻي ۾ مثال طور ائين ته گهڻا بيت اٿس پر اهو بيت ٿا چئون مثال طور هاڻ هن بيت ۾ ڏسو ڇا جو ميهار کان نه ملي سگهي ڇا جو ميهار کان اڳ ۾ مري وئي ڇا جو ڪچو گهڙو هو ڇا جو درياهه ۾ چاڙهو ڇا جي ڇا هو چئي ٿي، وڃان ڪين وري، هوند ري چئي رهي رهان. معنيٰ رسي وئي آهيان، پنهون سامهون بيٺو آ، مان ملي سگهانس ٿي، وصل ممڪن آ، پر ائين نٿي ڪيان. وڃان ڪين وري، هوند ري چئي رهي رهان. دونهين پاسي دوس جي، ماڳهين پوان مري. هن جتي جتي دونهين دکي پئي پرين ڪناري تي، جي اتي مون کي جاء ملي ته مان انهي خوشي ۾ ئي مري پوان. هونء عام طرح، پر هيء ته عام طرح ناهي نه. وصالان ڪمال ڪهڙي ڳالهه آ؟ چئي ٿي راز جي خبر اها پئي اٿم ته وصالان فراق جي سڄي ڳالهه ڪري. جيڪو جيڪو وڇوڙي ۾ آ اهو وصل ۾ ناهي. تيلاهين تري منهن ڳنيو موٽيو وڃان. بس اهو اهو جيڪا اهو جيڪو ڏسي موٽان پئي ان ۾ مون کي وصال ٿيو آ اهو ئي ڪافي آ اها ئي آ. ڇو ته ان کان پوء سفر ختم ٿي ويندو عاشقي جو. ۽ مسلسل سفر آهي ۽ توهان ڏسندو ته رامڪلي جا سر آهن، سامونڊي آهي، تمام گهڻا شيون آهن. اها ٽرانسفارميشن سفر در سفر آهي. ڳالهه مان گهڻا موضوع آهن، گهڻا نقطا آهن ان ڪردار جا مان ڀلا آخري ڳالهه ڪري اشارا ڏسان پيو آخري نقطي کي آخري ظاهر آهي ظاهر آهي ٻيو ڪم ڪار به آهي آخري مان ڳالهه پوري ڪيان ڀلا ٺيڪ آهي ڀلا جيڪا لطيف جي جيڪا ان ڪردار جي ٽرانسفارميشن آهي ته هو هن جهان جي موجود سمجهه تي اڪتفا نٿو ڪري نئون ٿو سمجهه پنهنجي اڊاپٽ ڪري، اها سمجهه نه ملندي سواء عاشقي جي، اها عاشقي ملندي ڪونه سواء قربانيء جي ۽ پنڌ جي ۽ ان عاشقي جو به ڪي منزل ڪا به ناهي سواء سفر جي، سڀ صحيح ۽ انهي ۾ هو ڪيريڪٽر ۽ ڪردار انسان لبريٽ ٿي ٿو وڃي جنهن کي ٻاهرين شيء جي ضرورت ئي ناهي. پهرين پراڻا کيٿڙا، ڪردار ساڳيو ئي آ، شڪليون مٽيل آهن ماحول جون. پهرين پراڻا کيٿڙا سڪا منهن سندن. هاء هي ڇا آهي؟ اڇا لطيف جي جماليات ته ڳالهه ڪئي منهنجي ان ڪتاب ۾ جماليات مون لکيو آهي ڪافي. لطيف جي ڪنهن به سر ۾ ڪو حسين ماڻهو جو تصور آهي؟ ته هيء واهه واهه جي سهڻي هئي، هو واهه جو حسين هو. هن جي هن جو حسن ڏسجو. هي آهي جماليات هن جي. لطيف جي جماليات ڇا آهي؟ لطيف جي جماليات هو ته ڏسي ٿو کاهوڙين ۾، رامڪلي جي جوڳين ۾، هو ته ڏسي ٿو جماليات لطيف وٽ فزيڪل معنيٰ ۾ ڪا معنيٰ رکي ڪونه ٿي. لطيف جي پوري جماليات ڪاگنيٽو آهي. هاڻي اچو مثال طور هن جو حسن ڏسو، وري هن جو وڙ ڏسو، هن جو ڪيريڪٽر ڏسو ڇا ٿو مليس. پيرين پراڻا کيٿڙا، هاڻ پيرين ۾ پراڻا کيٿڙا جو مطلب رڳو نه جتي کان ان جو مطلب آهي، مطلب ته ايڏو ته هو پنهنجي ذات کان آجا آهن، ايڏا ته غريب الحال آهن بظاهر زماني جي خيال کان. پيرين پراڻا کيٿڙا، سڪا منهن سندن، پوء ڇا ٿن؟ سا جوئي ڏوري آيا، سونهان جت منجهن. واهه واهه. اهو درجو، اهو مقام، اها جماليات هن جي ڪردار ۽ هن جي وڙ جي، هن جي سمجهه ۽ شناس جي ۽ عقل ۽ هن جي دانش جي، سا جوئي ڏوري آيا، سونهان جت منجهن، ڳجها ڳجهون ڪن، تيان پرائي بند جون. اهو ۽ ڇا ٿو ملين ڀلا هلو هي سڄي ڀڳت ڪيون، سڄو ڪجهه ٿي، سڄي ٽرانسفارميشن ٿي. مان وري ٿو چوان، لطيف جو سر پهريون ڪلياڻ ۽ لطيف جو سر بظاهر رسالي جي ترتيب وارا ڇا به رکنس، جيڪو منهنجي ترتيب پنهنجي آ، جيڪو لطيف جي ان تصوراتي انسان جي ٽرانسفرميشن آ، اها ڪلياڻ کان شروع ٿي وري ڪلياڻ تي تنگ ٿي ڪري. ڪيف ڌاران ڪوء، جيئي ڪو نه جهان ۾. اهو ۽ اهو ڪو ٿوري ڪو لفظ آهي هڪڙو، ان تي ايپيڪورين فلاسافي آ پوري، هن سان ڪجهه به نه آيو آ. ۽ ان فلسفي تي دنيا جي تاريخ ۾ الائي ڪيترو لکيل آهي. مان ان تي ڏاڍو ۽ مان قوم پرست صفا به نه آهيان ان معاملي ۾ ته هروڀرو ان کي پيش ڪيان. هي واقعي هن جي ان تصور جي سامهون جي جاء نه آهي. مان هي بيت پڙهي ڳالهه پوري ٿو ڪيان پنهنجي. ڇا ٿو ملي انهن کي؟ هي سڄو سفر جستجو مثال طور هي جيڪو جيڪو هن جو ڪردار آهي ايڏو متحرڪ آهي. جيئن سو هرڻ هماء، هميو مثال ٿو ڏي. جيئن سو هرڻ هماء، هاڻي اهي ٻه مثال ڪهڙا ٿو ڏي، هڪڙو هرڻ آهي ختن علائقي جو، جنهن جي دن ۾ مشڪ هوندو آهي ۽ جنهن کي خبر نه هوندي آهي ته اهو مشڪ منهنجي دن ۾ آهي، پوء هو پنهنجي دن جي مشڪ جي خوشبو جي سحر ۾ ڳوليندو آهي، ڪائنات سڄي ۾ ڊوڙندو آهي، اهو ڪاٿي آهي؟ اها خوشبو ته ٻاهر ته هوندي ڪونهي. پوء هو ڊوڙي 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 ڦانء ٿي ڪري پوندو آهي ۽ مري ويندو آهي. تصور آهي ڏند ڪٿا آهي ته ڇو نه ٻاهر ته هوندو ڪونهي. ۽ هماء پکي به ائين هوندو آهي. هن جي ڳولا هوندي آهي ڪنهن پنهنجي ان شيء جي ۽ اها ته ڪا هوندي ڪونهي سواء هن جي اندر جي ۽ اهو به نيٺ لطيف چئي ٿو جيئن سو هرڻ هماء سرگردان سنسار ۾. توهان پڇو ٿا نه ته لطيف جو عاشق جيڪو آهي اهو ڇو بس ڪري نٿو ويهي. ڇو نه ٿي سهڻي بس ڪري ويهي، ڇو نه ٿو سامونڊي وارو ڪردار بس ڪري ويهي، ڇو نه ٿو سريراڳ وارو ڪردار بس ڪري ويهي، ڇو نه ٿو هن جي کنڀاتي جماليات ڇا آهي، هي ڇو نه ٿي سسئي بس ڪري ويهي، ڇو نه ٿي ماروي ڪمپرومائيز ڪري ۽ ڇو نه ٿي ان پنهنجي زندگي تي سڀ شيون ڪري، سبب ڇا آهي؟ لطيف جواب ڏي ٿو ته اهو جيڪو تحرڪ آهي هن جي ڪرد هن جي سرشت ۾ آهي، هن جي روح ۾ آهي تحرڪ، ان جو سبب ڇا آهي؟ ان جواب ٿو ڏي ته جيئن سو هرڻ هماء سرگردان سنسار ۾، هو پک نه کوڙي پٽ سين، هو پکي جيڪو آهي، هماء، جيئن سو هرڻ هماء، توهان پڇو ٿا ته هي بس ڪري ڇو نه ٿي ويهي سسئي؟ جواب ٻڌو، چئي ٿو ته جيئن سو هرڻ هماء، سرگردان سنسار ۾، هو پک نه کوڙي پٽ سين، هي ڌڙ سر ڌري نه ساهه، جيڪس تن ملاء، سسئيء سور پرايا. هو جيڪي ٻه ڪردار اڄ پيش ڪيا اٿئي، هيء به ائين ئي آ، هيء بس ڪري نه ويهي سگهندي. اسان جي چينل کي پاڻ به ڏسو ۽ دوستن کي شيئر ڪيو. سنڌي ٻولي جو منفرد YouTube channel Shah Latif Khahori T.